ہسٹری میکر بلوچی۔ بلوچی وہدے لبزانک ءَ سید اتکگ ات، 1905 ءِ بندات ءَ، آ زمانگ ءَ بلوچی لبزانک چون بیتگ ءُ سید ءِ آیگ ءَ چہ رند، سید ءِ آیگ ءَ پد بلوچی لبزانک ءِ تہا کجام بدلی اتکگ ءُ آئی دروشم چون مٹتگ؟ واجہ اے آر صاحب۔ جی، آئی جان منتوار۔ اصل کہ اے دورا سید ہاشمی ادا چہ در کپی دور 49 ریڈیو زمانگ ایں۔ اے مئے نبشتگیں دور ءِ ہما باریگ ایں کہ اے زمانگ ءَ شاعری بوگ ءَ انت، ردانک نبشتہ بوگ ءَ انت، خاص آزمانک۔ بلے زبان ءِ حساب ءَ کسے سک باز یک انچیں دورے کہ ما ہمے آزمانکانی سرا کہ کار کتگ، اولی و نیامی دور ءَ تاکہ محمد اسحاق مالی پوری ءَ بیائے تو آئی ءَ را ردانک ءِ تہا مزنیں تبدیلی آورت۔ دومی شاعری ءِ تہا آئی ءَ را بلوچی ءِ پوئٹکس ءَ را زرتگ ءَ، اظہار ءَ زرتگ ءَ دیما آرتگ ءَ کہ پیسرا تو آشیانہ استا، بلبل استا، اے درائیں چیز آ ٹائم ءَ ہوار نہ کئے۔ آ دور ہی انچیں، پرچہ کہ اے درائیں تہا کہ غزل کہ نبشتہ بوگ ءَ یا وا یکے ہی ملا اتاں گیشتر، یا اشانی پارسی شاعری ءِ تصوف ءَ گوں نزیکی استا۔ تو ساقی بھی استا، پیمانہ بھی استا۔ سید ہاشمی اولی مردم ءَ کہ بلوچی شاعری ءَ را اے لفظیات ءَ چہ آئی ءَ رکینت۔ و ردانک ءِ تہا، ردانک ءِ تہا آئی ءَ را کہ وہدے کہ میرگند کسے دیما کئے یا نازک دیما کئیت انت، تو آئی ءَ را اے قوم ءَ را پیش داشت کہ بلوچی چون نبشتہ کنگ بیت کہ ایوکا بلوچی ءِ رنگ بیت، نہ پارسی آمیزیں بلوچی بیت، نہ اردو آمیزیں بلوچی بیت۔ وہدے ما سید ءِ کاراں چاریں تہ آئی ءِ کارانی تہا یک مزنیں کارے کہ استیں بلوچی زبان ءَ نبشتہ راہبندے دئیگ یا بلوچی ءِ سیاہگ ءَ را یا اسکرپٹ ءَ را یک اسٹینڈرڈ رنگے ءَ دیما آرگ۔ و اے بابت درگت ءَ سید ءِ کہ استیں کتاب سید نمدی انت۔ سید بلوچی سیاہگ ءِ راز نویسگ انت۔ کہ سید ءِ گوشگ ہمیش انت کہ بلوچی زبان ءِ نبشتہ راہبند ءِ یا سیاہگ ءِ یا اسکرپٹ ءِ ہمینچو اڑ و جنجال است انت، اے کتاب آیانی شری ءَ گیشوار کنت و زبان ءَ یک اسٹینڈرڈ راہبندے نیمگ ءَ بارت۔ و سید ءَ چوش کہ بلوچی ءِ توار ہم گیشینتگ انت و لہتے زبان ءِ الفابیٹ ہم گوشتگ انت کہ اے آباں چہ ابید بلوچی تہا دگہ آب نیست انت۔ منی واجہ گوں شما، واجہ ظہور شاد، جست ایش انت کہ چونکہ تو اے درگت ءَ کار ہم است انت، تو اے زبان ءِ اسکرپٹ ءِ حوالہ ءَ کار ہم کتگ۔ سید ءِ اے بلوچی سیاہگ ءِ راز نویسگ چہ کساس بلوچی زبان ءِ مشکل ءَ، زبان نبشتہ کنگ ءِ مشکل ءَ آسان کنت؟ و اگاں ایشی تہا چیزے ءِ کمی است انت، آ چی انت شمئے نظر ءَ؟ منتوار واجہ آصف شفیق صاحب کہ تو مارا شرپ بخشاتہ۔ و اولی تئی گپ اش کہ بلوچی زبان ءِ نبیسگ و سیاہگ و نبشتہ رہبند۔ چوناہا معاملہ دو ایں، یکے سیاہگیں، یکے نبشتہ رہبندیں، راست نویسی، یکے را گوشن اسکرپٹ، یکے گوشن آرتھوگرافی۔ بلے سید ءَ چہ پیش ءَ کہ ما سید ءَ چہ پیش نبشتہ ءَ چاریں و سید ءِ رند پدا بلوچی نبشتہ ءَ چاریں، گڑا اے گپ ءَ ہچ دو راہ نے یا کہ اے گپ ءَ دگہ ہچ چہ گپ ءَ چہ سر نئیت کہ سید ءَ بلوچی زبان ءَ را یک سرجم و بہرن برجمیں نبشتہ ءِ رہبندے ءَ پرینتہ۔ البتہ نبشتہ ءِ سید ءَ چہ پیش ءِ نبشتہ و ظاہر نبشتہ یکے وشی کہ مئے کرا نبشتہ ءِ دور ہمیش انت کہ سید یعنی باریگ ءَ شروع بیت۔ بلے چونکہ نبشتہ رہبند یک راجے ءَ را بندوک کنت، یک راجے ءِ پورئیں لٹریچر ءَ بگر تانکہ ایندگہ تک ءُ بہر است، زند ءِ ہر تک ءُ بہر است کہ آ اودا نبشتہ ءِ سیادی بیت۔ آ یک راجے ءَ را بندوک کن، آئی ءِ جند ءِ رنگ ءُ دروشماں یا کہ آئی ءِ جند ءِ زبان زانتی یا لسانیت یا ہما کہ کمپوننٹ کہ استاں۔ مثال طور ءَ انچو کہ تو گوشگا ات ئے کہ سید ءَ بلوچی زبان ءَ را پولیٹیکل ہرچی کہ ایشو استاں یا فونالوجیکل یا کہ تواری معاملہ استاں، اے اول سرانا کمال ایش انت کہ اورچ تریں یا کہ زبان زانتی ءِ تہا مشکل تریں کار یک زبانے ءِ توارانی گیشینگ ءُ پدا توارانی سائنسی رنگ ءَ گیشینگ۔ سید ءِ توار کہ سید ءَ ہشت توارے کہ بلوچی ءَ پہ گیشینتگ، آ تواراناں تو فونالوجیکل علم ءَ مرچی برو، توری ہر سائنٹیفک تپاس ءَ ءُ چکاس ءَ بگوازین، بلوچی ءِ بنکی توار یا کہ ما بیسک فونیمز کہ استاں، ہماہاں کہ سید ءَ گیشینتگ۔ مثال طور ءَ سید ءَ گوشتہ کہ خے بلوچی آبے نئے، گڑا آئی ءَ را مرچی تو بتپاسے، بچکاسے بلوچی آبے نئے، غین بلوچی آبے نئے، بلوچی آبے نئے۔ ہمے وڑا سواد، زواد، توئے، زوئے وغیرہ ہرچی کہ 12 کشتگ آ بلوچی آب نیاں، گڑا بلوچی آب آئی ءَ را مرچی تو تپاس ءُ تجزیہ ببا، سائنسی کجام چشکہ فونالوجی ءِ لیبارٹری ءَ تک کہ کارمرز کنگ بی، آودا ہم ببر، ہما آباں بلوچی ءِ ءُ خاص کر بلوچی ءِ جوانابانی حوالہ۔ سید ءَ کہ ہمے جواناب کہ گیشینتگاں، جواناب ہمیش انت، دگہ بلوچی ءِ بنکی جواناب نے۔ البتہ لہتے جواناب کہ خے ءِ، غین ءِ، فے ءِ، ثے ءِ، ایشاناں تو الوفون گوشت کنے یا کہ ہم تواریں توار گوشت کنے، ایشانی وتی دگہ یک معاملہ بی، گپ بجنے گپ دراج روتے، بلے سید ءَ اے معاملہ دومی ایشی کہ تہنا معاملہ سید ءَ بلوچی ءِ اسکرپٹ ہم گیشینتگ کہ عربی اسکرپٹ ءَ نبشتہ کنگ ءُ عربی اسکرپٹ ءِ توکا ارزانی چی پیداک کنگ بی پہ بلوچی ءَ، یا کہ بلوچی ءَ را عربی ءِ توکا چون کارمرزگ بی عربی اسکرپٹ ءَ۔ دومی آرتھوگرافی ءِ درستیں معاملہ تہنا توار نیاں، اودا مارفولوجی ءِ معاملہ کیت، اودا سینٹیکس ءِ معاملہ کیت، اودا تئی بنرہبند ءُ گرائمر ءِ درستیں معاملہ است، اے گیشینتگ۔ ایشی ءَ چہ ابید یک مستریں کارے آ ایش انت کہ اسٹینڈرڈائزیشن ءِ، آ معیاری زبان ءِ۔ سید ءَ وتی ہمے یکیں بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءِ تہا بلوچی ءِ سئے چار اہمیں معاملہ گیشینتگ۔ یک معاملہ ءِ اسکرپٹ گیشینتگ، دگہ یک معاملہ ءِ آرتھوگرافی ءِ نبشتہ رہبند ءِ جند ءِ گیشینتگ، سہمی معاملہ اسٹینڈرڈائزیشن ءِ گیشینتگ۔ اے سئے اہمیں معاملہ ہاں کہ یکیں کتاب ءِ تہا مرچی ہم ہمینچو کار بوتگ بلوچی آرتھوگرافی ءِ سرا۔ ما یک گپے گوشگ لوٹاں، بگندے گوں ما گیشتر مردم تپاک مکناں، بلے یک گپے گوشگ لوٹاں کہ زبان چوشکہ زندگیں یک چیزے، زندگیں چیزے تہا بدلی سدلی آہگ المی ہبرے۔ زبان ءِ تہا ظاہر ہے بدلی کئے، گڑا آئی آرتھوگرافی ءِ تہا ہم جہلی برزی دیما ہم آرگ بوت کت کا، آئی توکا کمی گیشی دیما آرگ بوت کت کا۔ بلے ہر کا آرتھوگرافی ءِ سرا یا نبشتہ رہبند ءِ سرا کار کنگ لوٹی، سید سرگوز کنگ نہ بی۔ سید ءِ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ بنیاد بکا ءُ نوں اگاں گونڈیں کسان، منی دل ءَ مزنیں کمی ءُ گیشی نی، اگاں گونڈیں، گونڈیں سکیں پرت ءُ پروشیں گونڈی ہما کمی ءُ گیشی ءَ، گڑا سید بنیاد بہ بی، سید ءِ بیس ءَ آ وت سید ءِ سیاہگ ءِ راست نبیسگ ایر کنگ بہ بی ءُ ہر کس ءَ ہم کار کتا، گڑا بنیاد بہ بوتا۔ او تا روچ مرچی ہر کارے کہ بوتا، بلوچی زبان ءِ تکا سید ءِ راست نبیسگ ءَ چہ بہتریں کار آرتھوگرافی توکا نہ بوتا۔ اچھا، سید ءِ شعر یات کہ من زاناں نمدیانی دروت ءُ درواں، من زاناں نمدیانی دروت ءُ درواں، دگہ چی گواچیانی سرزبانی۔ دنیا ءِ ہرچ مزنیں لبزانک ءَ ما گندیں کہ اودا نمدی نویسی است۔ چونکہ مئے کرا نزیکیں ہما کہ لبزانک اردو ءَ اودا غالب ءَ کپتاں۔ تو سید ءَ ہم، سید نمدی ءِ سرحال ءَ سید ءِ ہم نمدیانی یک کتابے است کہ اودا سید ءِ نمدی نوشتہ انت۔ و داد صاحب ءِ اے بابت ءَ نمدیانی حوالہ ءَ کالم است انت۔ داد صاحب، گوں شمارا اے جست انت کہ سید نمدی یک تو ایشیں سید شناسی ءِ و سید ءِ زانگ ءِ بابت ءَ اے نمدی مارا چہ کساس کمک کن، پٹ ءُ پول ءَ، و دومی نمدیانی تہا چے است انت پہ لبزانک ءَ، آئی زند ءَ، ما چون گندیں، تو اے بابت ءَ چے گوشئے؟ یک برے من ما اے گپ ءَ بکناں کہ آ ہمیشہ خیال کدی اتکگ کہ ما نمدی نبشتہ بکناں، چونکہ آئی ءَ را مزنیں رائٹر غالب و آئی ءَ را سک باز دوست بوتگ۔ یک مردمے یک روایتے کنت کہ آئی ءِ سیادی لوگ ءَ ہما کتاب کہ وتی ایر کتگ اتنت تو برزا غالب ءِ دیوان ایر کتگ، بلے پدا کہ وہدے کہ کئے آ گندی کہ برزا علامہ اقبال ءِ دیوان ایر کنگ بوتگ، گڑا آ گوشی کہ نہ، غالب ءَ سرا جناں، اقبال ءَ چیرا۔ اے زمانگ ءَ سید ءَ ظاہر مزنیں مردم کہ ونتگ انت تو آئی ءَ را غالب بھی انچو کہ کاگداں چہ زانگ بیتگ۔ سید کہ ما ریڈیو پاکستان کراچی ءَ کہ بیتیں، آ گوشی ما مردماں کاگد نبشتہ کنیں۔ کاگد کہ نبشتہ کنیں، اے ٹرم سید ءَ باز رندا جوڑ کتا۔ اول سرا اے گل خان نصیر یک دو کاگد نبشتہ کن، آ کاگد کسے ندکار ءِ تہا است۔ تو سید ءَ را کسے گوشی کہ قبر ءِ جاگہ ءَ کسے حال کسے بگوشے، و خط ءِ جاگہ ءَ کسے کاگد بگوشے، بلے سید پدا کاگد ءِ بدل ءَ نمدی جوڑ کن، کاگد لس چیزے، ہر جاگہ ما کارمرد کنیں۔ آ گوشی ریڈیو زمانگ ءَ کہ ما مردم کاگد نبشتہ کنیں بلوچی ءَ، پدا ما لوٹیں کہ آ بلوچی ءَ را پسو بدیاں۔ بلے باز بر اے بیتگ کہ باز مردماں اردو مارا نبشتہ کتگ۔ گڑا ما آیانی پسو ءَ نبشتہ کتگ کہ اے زبان ءَ ما نزانیں۔ شما چون کنے؟ ہر رنگ ءَ بی وتی پرشت ءُ پروشے بلوچی ءَ مارا کاگد نبشتہ بکنے۔ آ زمانگ ءِ کاگد منی ریسرچ ءِ حساب ءَ تنیگہ دیما نیاتکگ انت کہ سید ءَ مردماں لکھتگ ءُ آیاں سید ءَ نبشتہ کتگ۔ پرچہ اشاں مواد لوٹتگ، دگہ راہ ءُ وسیلہ نہ بیتگ کہ شما وتی کسہ مارا دیم بدیت یا شعرے دیم بدیت، انچو گل خان نبشتہ کنت۔ سید ءِ نمدی بلوچی ردانک ءِ تہا یک ہمکریں مزنیں بدلی یے، یکے و آئی زبان ءُ بیان انت کہ ما مدام سہب ءَ آئرا ہیلدار کہ یک یک کاگدے بوان ءُ ما ہمینچو ایشی ءَ را ونتگ کہ مرچی بھی منا آئی ءِ درائیں کاگد باز دل پہ یات بنت انت۔ سید ءِ نمدی ءِ اے کاگدانی اسلوب ءَ سئے چار رنگ ءَ انت۔ یکے و ایش انت کہ تکنیک ءِ حساب ءَ دو داب ءَ، یکے مکالمہ ئیگ انت، ڈائیلاگ ئیگ انت، یکے بیانیہ ئیگ انت۔ یک غالب ءِ نمدیانی ہم صفت ہمیش انت۔ مکالمہ ایش انت کہ نبشتہ کنت کہ ہاں انور تو حالاں بدے، باریں چون ئے؟ ڈائیلاگ اے بیت کہ وتی کہ روچ ءُ شپاں کہ بیان کن، تو آئی ءَ را اے ٹیکنیک استعمال کتا۔ اے تو سربری صفت انت۔ بلے سید نمدی بنیاد ءَ سید ہاشمی ءِ سوانح عمری انت، من ایشی ءَ خیال کناں کہ ایشی تہا اے مرد ءِ گوما زمانگ ءَ چی چی بیتا، یا ایشی ءِ عہد ءَ ادب چونیں نبشتہ کنگ بیتا، اور ایشی گوما چون بیتا۔ جاگہے نبشتہ کن، اے مارا دراہ کسے گوشی، بلے مردم حالانکہ مزہ دا، کاگد وانگ سک مزہ دا۔ جاگہے نبشتہ کسے کن، عبدالصمد امیری ءَ گوشی، منی جاور کسے اشے کہ الس ءَ منی لفظ نمدی زرتا، وتی پشتاک ءَ داتی، وتی نمدیاں دیم بدیے۔ بلے باریں کجا چہ سہی بیتگ کہ منی جوڑ کتگیں، ما چارتا دومی ماہ ءَ پشتاک ءَ چہ اے لفظ گار انت۔ بلے یکے وہد ءَ اے کار ءَ ہم کنگ ءَ انت کہ خلیج ءِ آ زمانگ ءَ ایران ءِ گوما سیادی ہراب انت۔ جمعہ خان عراق ءَ نشتہ۔ اے مردمانی داد ءُ زمین ءِ سلسلہ ءَ سید پارسی ءَ یک کاگد ءَ نبشتہ کت۔ اور کاگد ءَ کہ وہدے کہ نبشتہ کت، جمعہ خان ءَ عراق ءَ دیم دنت۔ آ اودا چہ ایشی ءَ دیم دیاں۔ یا نوکیں دور کئیت۔ نوکیں دور ءِ بارہ ءَ اللہ بخش جوہر ءَ نبشتہ کت کہ ایشانی زبان ہمے رنگ ءَ ہراب انت کہ منی کرا انچو وہد نے من بننداں ترا ایشاں شر بکناں کہ ہر پاک کسے چو کیلی ءِ پیما آخر ءَ گون انت۔ یکے ایشی تہا تو آ عادت یا کہ دومی امان اللہ گچکی ءَ کسے نبشتہ کسے کنتے کہ شما منی ہر شعر ءَ را آنول ءِ چار کل ءَ بلے سر کنے۔ بلے شما خیال کتگ کہ ما چونیں شعر کسے نبشتہ کتگ۔ و دومی سید ایش انت کہ آئی چیز آ زمانگ ءَ شر چاپ نہ باں۔ صدیق آزاد ءَ مواد دیم نہ دنت، چی شما کسے باز بے پرواہی ءَ گوں منی چیزاں چاپ کسے کنیں۔ آ زمانگ ءِ ادبی تاریخ، رسالہانی تاریخ، و دومی یک مردمے اے کنگ ءَ کہ مردم کاگد نبشتہ کن، مثلاً بشیر بیدار نبشتہ کن کہ من ندکار ءَ کشگ ءَ آں ملکاں۔ تو چون کن وتی علاقہ ءِ دمگ ءِ موسم ءِ آمین ءِ یا آپ ءُ کہورانی بارہ ءَ نبشتہ بکن۔ یا ڈاکٹر ریاض ءِ یک افسانہ ونتگیں گیشتر تبصرہ کن، تو آئی ءَ کاگد نے۔ اے روایت صبا رندا اسٹارٹ کتا۔ اے شروع کر یک مردمے یک استادے ءَ چہ راہبند زیرت۔ سید ءِ کار وَ اے بیتگ کہ مردماں نبشتہ بکن کہ تو شر نبشتہ کنگ ئے۔ یا میر عیسیٰ قومی ءَ اولی رندا کسے نبشتہ کن کہ من اشرف درہ ءِ بارہ ءَ تو سرسوج بکن کہ اے وانندہ بیتا، وانگ زانتگی یا ہمے راگ کہ آئی نام ءَ بندوکیں، اے طرز اے ہمائی وتی جندے جوڑ کتگیں، یکے ایشی ءَ من دیست کت کنیں۔ سیمی اے ہم کن کہ وتی کتابانی سلسلہ مردماں پرمائے چاپ کنگ ءَ ادا باز دومی شریں گپے اے بیت، ڈاکٹر اسٹراسر کہ وہدے کہ ایشی کون ءَ دکن ءَ با، اے جرمن اسکالر، من نی معلوم بیتگ کہ آئی جنک ءِ کرا سید ہاشمی ءِ ہمے کیسٹ توار بند استاں کہ آئی ریکارڈ کتگ ءَ۔ او اکبر بارکزئی ہم معلوم بیتگ کہ ایشی جنک ءِ داشتگ، بلے نی در جنگ لوٹاں۔ اے پون ءَ دکن ءَ کہ وہدے کہ روت سید ہاشمی شن ہمے رنگ ءَ بزگ کتگ کہ سید ہاشمی منی گزارہ ایوک ءَ چنا ءِ سرا بیگ ءَ۔ او بری بری اے مردک ءَ منی گوما چو کتا، وہدے کہ بمبئی ءَ شتا، ہمے مچھر کش ہم کسے برتگ ئے گوں۔ او دومی گوشت تو بلوچی ادب ءِ سرا کار کنگ ءَ اتکے، من کار گرگ ءِ بدلا، کتاب چاپ کنگ ءِ بدلا، من اے گوشتی تو ڈکشنری ہم کسے ٹیپ بکن۔ ڈکشنری ہم ریکارڈ بکن، چی مانا؟ گوشت نی تئی گوما ما کار کت۔ مثلاً آئی بزگی۔ دومی ایشی کہ لوگ بان آپ ریچگ ءَ انت۔ آ انچو بے وسیں جاگہے نشت کت کسے نہ کن۔ یا ببر اسماعیل ممتاز ءَ کاگد نبشتہ کن، چکت ءَ زمانگے من گوشت یک پشکے راہ بدے۔ سیمی ڈکشنری ءِ بارہ ءَ اے زانگ بیت کہ ہما زمانگ ءَ سید ہاشمی وتی کار یک حدے سرجم کتگ، ایشی اقتدار ازگاریں بلوچ، سیرلاپیں بلوچ ہستیں۔ شما اسماعیل ءَ گوشی کہ اے من ءَ بوت، اے پالن ءَ چنچو مردم انچیں در کئیت کہ من ءَ ساری ءَ پیسہ ہاں بدیاں، من ڈکشنری ءَ چاپ کناں ءُ یک یکے آیاناں دیاں۔ اے یک سرجمیں ناولے، یک سرجمیں زندمانی سید ءِ وشی ءُ آئی ءِ وشی چی بیتہ، مثلاً آئی ءِ تنگدستی ءِ صورتحال اش انت کہ وتی برات ءَ ہم گوشت کت نہ کنت کہ منارا پیسہ۔ دومی، دشت ءِ گڈان ءِ زمین ءَ بہا کنگ ءَ۔ انور شاہ کاکانی ءَ نبشتہ کن کہ منی دو بیماری ایں، یکے بلوچی ایں، یکے ایشی کہ من ءَ تاک سرا واپینتگی۔ تو چوکا من اے زمین وتی شات نہ باں، بلے تو شاں بہا بکن ءُ ہمے زراں من ءَ دیم بدے کہ تاکہ من وتی کتاباں چاپ بکناں۔ اے برات سکی ازگاری سیریں مردمے بیتگ، بلے آئی گوما ایشی جاور کسے شر ایں۔ اے درائیں موسم آئی ءِ روچ شپانی۔ یکے وہد ءَ مراد صاحب ءَ نبشتہ کن، مراد صاحب بزگریں مردمے بیتگ، چی صاحب ترا ما کتاب دیم داتگاں، تو اگاں پیسہ تئی من ءَ نیاتکگاں، منی تئی نیام ءَ ہچ پرک نیست۔ تئی جاور منا چہ چیر نہ، منی ہم ہمے جاور ایں۔ اے پیسہ تو بزیر۔ یا یکے وہد ءَ عنقا ءَ را کتاب دیم دئیگی، بشیر احمد آئی ءَ باز کار گپتہ، بشیر احمد آئی ءَ باز کار آتکہ، باز کتاب آئی ءَ کتابت کنائینتگ، پروف کسے کتہ۔ اے درائیں قصہ تمام ٹائم ءَ کسے چی نبشتہ کسے کنگ ءَ، بلکہ نوبت اے اتکگ کہ شما اللہ بخش جوہر ءِ گوما خاص طور پر آئی ءَ چہ باز امید داشتگیں گوادر ءِ حوالہ ءَ۔ یک واقعہ بیتا، اللہ بخش جوہر ءَ یک شاعرے نبشتہ کتو، الس ءِ ایڈیٹر کسے سید ءَ اے کار بھی کتا، انسانیت ءُ مردمگری آئی ءَ بچار، اخلاقیات ءَ۔ اللہ بخش جوہر ءِ شعر امان اللہ چاپ نہ کت، ایشی زاہ نبشتہ کتا۔ معافی سید ءَ لوٹتا کہ گوادر ءِ ورنا اے، ہون ءِ گرم اے، او ایشی نیما منا کسے بخش ءُ پہل بکن۔ پدا آئی ءَ سر سوچ کن کہ الس سرکاری تاکے، امان ایشی ءَ ایوکا کشش پالیسی سرکار ءِ گا، تو چیا آئی ءَ گوما چو کتا؟ اے درائیں قصہ سید زندگی ءِ توکا است۔ او پدا وتی زبان ءُ بیان ءِ حسابا موشک کہ ہر نوکیں نسل مردم کہ بلوچی نثر ءَ را اگہ سرپد بئیگ لوٹی، آ باید ایشی سرون ءَ ایر بکن۔ نمدی ءِ ذکر بیگ ءَ، نمدی چونکہ یک نوکیں گالے سید ءَ کسے جوڑ کتگ، دو لبزاں چہ، دو گالاں چہ ہوار کتگیں، نیم ءُ دیدار، نمدی کتگیں۔ ہمے رنگ ءَ سید ءَ دگہ ہم بازیں نوکیں گال جوڑ کتگ ءُ بازیں گالبند است انت کہ اشانی تہا گیشتر بازیں رواج گپتگ، چوکہ لبزانکی لہتے اصطلاح انت، کشونک انت، لچہ انت یا گدار انت۔ ایشی ءَ ابید دگہ ہروچی زندگی ءَ کہ استیں مئے ہما چیزاں کہ ما کارمرز کنیں، چوکہ ایکسرے ءِ واستہ سید ءَ برانزگٹ آرتگ، ریڈیو ءَ وتگوش آرتگ۔ منی جست، واجہ شاد ترا گوں ایش انت کہ ہما لبز کہ رواج گپتگ، سید ءَ جوڑ کتگ، ہما اصطلاح، ہما لبز آ رواج گپتگ، آ چیا رواج گپتگ، ہما کہ رواج نہ گپتگ، آیانی سبب چی انت؟ تو اے گپ ءَ چیزے سرپدی دات کن ئے؟ اولی گپ ایش کہ گالبند سازی یا کہ ٹرمنالوجی کہ استیں بلوچی ءَ، منی دل ءَ چہ کلاں گیشتر سید ءَ کتگ۔ ما اصل ءَ تہنا سرظاہر ءَ لہتیں گالبندانی سرا مدام گپ جنیں، وت گوش ایش فلانی، ہما کہ اے گیشتر مارا سید ءِ بنگیجی یا سیاہگ ءِ راست نبیسگ ءَ چہ دست کپتگ انت۔ بلے اگاں سید ءِ گالبند سازی یا کہ گال ساچی ءَ را پدا گال ساچی ہم یا گالبند سازی عام علمے نہ انت۔ ایشی ءِ تہا ظاہریں یک زبانے ءِ بنکی رہبند است انت کہ یک زبانے کلام گال ءَ را کجام پدبند ءُ کجام پیشبند ءَ بجا یا کجام جاگہ کاسے بگڈی ءُ دومی گال ءَ کجام جاگہ بلینڈ بکن یا کہ ہوار بکن تو جوڑ بکن، اے ہر زبانانی وتی تب ءُ نفسیات ءَ۔ ما بدقسمتی ءَ من زاناں بگندے شما گیشتر اے گپ ءَ سہی ایں کہ سید ءَ لہتیں گالبنداں جوڑ کتگ یا کہ لہتیں گالبندانی مئے کرا لسٹے۔ بلے اگاں کسے ءَ چو سید ءِ سید گنج نہ چارت ءُ ونت، ما وانگ ءِ سرا زور دیگ ءَ اوں۔ پرچا کہ منی دل ءَ سید گنج چارگی چیزے نہ، وانگی چیزے۔ اگاں ونت گڑا زانت کہ سید گنج ءِ تہا سید ءِ 20% لبز ءَ چہ گیش ہما انت کہ سید ءَ اے نوکیں گالبند جوڑ کتگ انت۔ پدا دومی گسد گوار ءَ بچار۔ گسد گوار اگاں یکے ءَ باز ہورتی ءَ گوں ونتگ، گڑا گسد گوار ءَ سید ءَ ہمینچو نوکیں گالبند بلوچی ءَ جوڑ کتگ کہ آ کساس کنگ نہ باں۔ نوں محسوس پرچہ نہ بی یا کہ زانگ پرچہ نہ باں کہ اے نوکیں گالبند جوڑ کتگ؟ کمال ہمدا کتا اصل ءَ کہ ادا بلوچی زبان ءِ جند ءِ گالبند سازی ءِ رہبند ءِ سر کتا۔ کہ بلوچ لبز ءَ را، ورڈ ءَ را نوکیں دگہ شکلے دائیں، نوکیں دروشمے یا نوکیں گالبندے جوڑ کنتے، چون جوڑ کنتے؟ مطلب، بوروڈ نہ کتا یا کہ وام نہ زرتا نیارتا یا کہ آزمان ءَ چہ نیارتا، ہمے زبان ءِ جند ءِ گال ساچی ءِ جند ءِ رہبند ءَ۔ ہمودا کہ یک زبانے ورڈ فارمیشن ءَ گوشاں انگریزی ءَ کہ گال چون ساچیتی، ہمے ورڈ فارمیشن ءِ سرا زرتا نوکیں گالبند سازتا۔ سید ءِ مرچی بلوچی ءَ منی دل ءَ ہرچی کہ گیشتریں گالبندے کہ کارمرز بوگ ءَ انت، آ سید ظہور شاہ ہاشمی ءِ، پدا رندا عطا شاد یا کہ امان اللہ گچکی، اے گروپ ءَ لہتیں جوانیں گالبند بلوچی ءَ داتا، ہمائی ءَ۔ البتہ دومی سوال ءِ بہر ایش کہ سید ءِ بازیں گالبندے زورگ نہ بوتگ، ایشی ءِ سبب چی انت؟ چہ یکے ایش انت کہ ہما پڑانی کہ گالبند جوڑ کنگ بوتگاں، آ پڑ پدا کارمرزی ءَ چنچو پڑ بوتگاں۔ نوں سید ءِ گالبند ہما کہ لبزانک ءِ یا کہ زبان ءِ سرا آ گیشتر کارمرز ءِ پڑا اتکگ، مئے کرا بدقسمتی ءَ نبشتہ بلوچی ءِ تہا تہنا زبان ءُ لبزانک بیت۔ باقی پڑا نبشتہ نہ بیت۔ نوں منی دل ءَ گالبندانی تہا نزوری نیست انت۔ نزوری ایش انت کہ ہما پڑاں پہ اے گالبند جوڑ کنگ بوتگ انت، گالبندے کہ رواج گیپت، آئی ءَ را یک وہدے، یک مدتے درکار انت کہ آ یک مسلسلے، یک ریچے ءَ گوں کارمرز بیت، دانکہ نوکیں اشکنوکے، کسانیں وانوکے، نوں آ بزانت کہ اے گال پہ پلان گال ءِ بزانت ءَ کارمرز بوگ ءَ انت۔ چو انچوش کہ آ پڑا اے گالبند کارمرز کم کنگ بوتگ انت یا توری لبزانک ءِ پڑ بہ بیت، پہ ایشی کارمردی کم بوتا یا نزور بوتا، پمیشکا چو ہم بوت کت کنت کہ ظاہر ہے سید پورے بلوچی زبان و یک مردمی ءِ ذمہ و نہ انت کہ آ ہرچی و ہرچ گالبندی بسازی و لازم لالم ہما گالبند چہ درستاں بہترین بہ بیت۔ بگندے آئی ءَ چہ پد یک دگہ گالبندے پہ ہمے تصور ءَ، پہ ہمے کنسپٹ ءَ دگہ گالبندے دگہ رندتریں مردمے ءَ دیما آرتا، آ گالبند ءَ قبولیت یا ایکسپٹنس گیشتر زرتا و ہما گیشتر کارمرز بوتا۔ بلے تو اے گپا یا کسے اے گپا گوشت نہ کن کہ سید ءِ گالبند سازی ءَ ٹیکنیکل مسئلہ است یا ٹیکنیکل نزوری است۔ ما اگاں دنیا ءِ لبزانک ءَ داد بچاریں تہ ہرچ مزنیں لبزانک کہ استیں، اودا گدار کہ استیں، آئی ءِ سک مزن انت۔ کہ رشین ءِ یا فرینچ لبزانک ءِ، دوستویسکی نام ءَ بگریں، کامیو ءِ یا جرمن سدھارتھ روشن نام بگریں، آیانی کرا بلکہ آیانی لبزانک ءِ یک حسابے آ پجار جوڑ بوتگ انت گوں وتی فکشن ءَ، گوں وتی اسپیشلی گدار ءَ۔ تو بلوچی ءِ کہ استیں وشباتی انت کہ سید ءِ کہ انچو آدگہ کار انت کہ اولی بندات ایر کتگ ءَ بلوچی ءِ اولی ناول ہم سید ءِ انت۔ تو منی جست اش انت کہ نازک استیں، نازک ناول گدار نویسی حساب ءَ کجا اوشتاتگ؟ و دومی نازک ءِ نبشتہ کنگ ءَ چہ پد مروچی کہ کمے ٹرینڈے استیں گدار نبشتہ کنگ ءِ، آئی ءِ تہا نازک ءِ چنچو سکین گون انت؟ مطلب، نازک مطلب کجام حساب ءَ یک سکینے بیتگ کہ مروچی ہم ما گدار ءِ نیما دلگوش ءَ استیں۔ و نازک ناول ءِ جند ءَ تو کجام حساب ءَ چارئے؟ چو کئی بار اے گپ ہم بیت کہ ناول ءِ لہتیں چیز استیں، آئی ءِ قصہ کہ استیں نزور انت، تو اے رد ءَ تئی ہیال چی انت؟ اصل ءَ گپ اش انت کہ سید ءَ باز کار بلوچی ءِ عشق ءَ پہ کتگ۔ یعنی سما بیتگ کہ باز چیز گوں ما نیست، آیانی کتہ کاری بہ بیت، تجربت بہ بیت۔ پرچہ کہ سید ءِ ذہن ءَ اے نہ کہ من ناول نبشتہ کنگ ءَ آں۔ چونکہ میرگند ءِ بارہ ءَ کسے دو گپ ہم نبشتہ نہ کتگ، اے چی یے؟ برے برے سما بیتگ کہ آئی ءَ وتی قصہ کہ سرنامہ داتگ ات ءُ آزمانک ءِ نام ءَ زرتگ ات۔ بلے کتاب ءِ پیش لبز کتگ انچو کہ نازک ءِ بارہ ءَ ہم شر یک داستانے زرتگ۔ اے وڑیں چیز نہ انت۔ چونکہ ناول کسہ وشیں، من گوشاں ناول نگار انت، ناول نبشتہ کنت یا آ دگہ گپے۔ سید ءِ ذہن ءَ اے بیتگ کہ ردا کہ نی مردم زبان ءَ نہ زانگ ءَ، من گوں آ زمانگ ءِ 51 ءِ افسانہ ءَ تو بیارئے، بید ءَ مئے اے دشت ءِ یا مکران ءِ انور شاہ خاکانی، نسیم دشتی، اے مردم کہ لکھگ ءَ انسانی زبان دانکہ بہتر ءَ کریم دشتی نبشتہ کنگ ءَ۔ بلے اے کہ کراچی ءَ کہ نندوک بیتگ ءَ چہ نبشتہ کتگ، محمد اسحاق ماری پوری، محمد اسلم کسے نامیں مردمے کسے بیتگ یا غفور بیتگ یا تئی کسے، تئی اے مردمانی آ زمانگ ءِ زبان چٹا ہراب انت۔ مثلاً پورا کسے تو گوشت کت نہ کن، تو وان ئے ہر جملہ ءِ توکا تو سئے سئے چار چار اردو ءِ اچیں ٹرے لفظ گپتگ کہ بلوچی ءَ ہست انت۔ تو سید ءِ نازک ما سرپد بنت کہ وتی ایدگہ درائیں چیزاں چہ ابید اے زبان ءِ کسے ناولے۔ چنائی ءَ فکشن کسے زبان ءِ چیز۔ ہر مردمے کہ زبان نہ زان، فکشن ءِ مزنیں رائٹر بیت نہ کن۔ سید ہاشمی ایشی توکا اے باور کنائینتا کہ بلوچی سکیں مزنیں زبانے و ما ادا فکشن نبشتہ کت کنیں۔ ایشی ءَ را مدام اے رنگ ءَ ہم چارگ بہ بیت، ہم نازک ءِ ارزشت کم نہ بیت۔ دومی قصہ ءِ بیان کنگ ءِ کہ آئی ءِ ٹیکنیک سید ہاشمی ءِ، آ بالکل اے دور ءِ کسے ما بازیں انچیں ناولاں کشا ایر نہ کناں۔ آئی درجہ باز بلند انت۔ تو ٹیکنیک چی یے؟ سید ءِ مستریں تجربت اش کہ ڈاکومنٹری رنگ ءَ کسے اے ناول اسٹارٹ بیت۔ پدا نیاما کسے کائے کہ یک مردم، یک مردمے گوں ما نشتہ قصہ کنگ ءَ۔ ہاں، آئی ءِ بیانیہ ءِ توکا یک نزوری کہ ما سما کتا کہ برے برے ایز اے ندکار وت کریکٹرانی بارہ رائے دات کہ ناودا اے رنگیں کسے تو گندے کہ کوداہانی زندمانی ءِ سرا چونکہ ایشی پژدر گوادر ایں اور اے قودا ایشانی کہ زوراکی دریا ورداں گوں کسے بیتا، اے درائینانی بیان کنگ ءِ وہدا ادا ایسے ناول نگار نہ بی، سید ہاشمی ءِ جند بیت و جنگ ءِ جہدا۔ باقی زبان ءِ حوالہ ءَ من مرچی بھی گوشاں کہ اے کساس ءَ منیر بادینی ءَ باز نوشتہ کتگ، بلے منیر بادینی ءِ مستریں عیب ایش انت کہ آئی ءِ زبان شر نہ انت، آ زبان نہ زانت، آ زبان ءِ گوما باز اڑی، بالکل نہ زانت۔ کسے ما کسے، حالانکہ رخشان ءَ عبداللہ جان جماعتی ایشاں ہم نوشتہ کتگ۔ تو سید ہاشمی نازک من خیال کناں نوشتہ اے حد ءَ نہ کتگ، من ناول نوشتہ کنگ ءَ۔ آئی ءَ اے گوشتگ کہ بلوچی ءِ توکا انچو کستیں زکت ہستیں، انچو شاہگانی ہستیں کہ کسے بلوچی فکشن نوشتہ بہ کنت، انچو کہ میر کنت۔ تو بچار ما وتانی ہمیشاں چہ دوئیں کتاباں چہ آئی ءَ گونڈیں اصطلاحاتانی کتابے جوڑ کتگ کہ ہمیشی توکا آئی ءَ را بچار مروچی ما بلوچی فکشن کسے نوشتہ کنے بازیں منی کریکٹر نفسیاتی حسابا یا ما جنسی حساب ءَ نوشتہ کناں، ایشی کہ مئے کرا لفظ نے۔ اگاں چہ پیشا کسے بیتگاں، بلے مرچی کسے مئے گوما نیست، ایشی فکشن نہیں بھی نہیں مئے کرا۔ سید ہاشمی کرا کائے، اے وڑیں چیز ترا سما نہ بی کہ آئی کرا لفظ ءِ ڈکال ہے۔ پمشکا اے دوئیں کتاب فکشن ءِ، ما میر گند ءَ ناول ءِ سرپد باں۔ آئی ءِ توکا بھی یک مردمے ترا گمان بی آ کاگد کسے نوشتہ۔ منتوار۔ پدا یک ایش باز اہمیں جستے کہ سید ءِ کرا ما اے نوکی ءَ چون گنداں۔ اصلا منی جند ءِ دل ءَ سید بلوچی نوکیں شاعری ءِ ریولوشنسٹ انت۔ نوکیں کہ ریولوشنری کہ یا ریولوشن کہ آرگ بوتا یا کہ یا آشوب داسا گوشگا آرتا بلوچی شاعری ءَ اے سید ءَ آرتا۔ سید ءِ آرگ ءِ مستریں کہ ما کہ وجہ گوشاں ایشیں کہ سید ءَ چہ پیش بلوچی شاعری وتی جاگہ ءَ یا کہ وتی ہما کہ بندریں آوت چہ در اتکا یا دگہ پت ءَ شتا، پدا سید ءَ دوبارہ یا کہ ایشی ءَ را پدا وتی جند ءِ بند ءَ آرتا ءُ رسینتا سر کتا۔ نوں سید ءِ نوکی منی دل ءَ اصل ءَ وتی جند ءِ روایتانی توکا نوک بوگ ءَ۔ منا گمان بیت کہ سید ءِ نوکی ہمے نوک نہ یا شری، ہمے نوکی کہ اے سی شپا کہ وتی سفرے جنت، اے لہتے شپا کہ گار بی، پدا کہ درکے، پدا نوکیں رنگے ءَ درکے یا نوک بیتی درکے۔ بزاں وتی جند ءِ تہا نوک بیتی۔ جدائیں، مطلب ایشی کہ وتی ربیتاں، وتی دودمانانی تہا نوک بیتے۔ اصلا سید ءَ اے پد جتا کہ بلوچی شاعری ءَ را وتی یک پوئٹک سوسائٹی استے، وتی یک ازمی چاگردے استے۔ او سید ءَ بلوچی شاعری کہ چہ وتی ازمی چاگرد ءَ چہ در اتکا یا کہ تو بگوش کہ سر بدر بوتا، سید ءَ دوبارہ اے بلوچی شاعری ءَ را وتی جند ءِ ازمی چاگرد ءَ آرتا سر کتا۔ پمیشکا چوشیں کہ کس بوراں متردینی متا متراکینی سمنداں۔ کس بوراں متردینی متراکینی سمنداں کہ سیلانی سمین گواتے گوستہ منی رہوار۔ نوں اے شاعری ءِ ترا پورے طبیعت ءَ کہ تو چارے، نوکی ءَ وتی جاگہ ءَ پورا نوکی، بلے طبیعت یا کہ تو آئی ءِ دودمان ءَ کہ چارے، تو آئی ءِ سوسائٹی ءَ را کہ ہما پوئٹک یا پوئٹیکل نس ءَ کہ تو چارے، ہما شعریت ءَ کہ تو چارے، آ اودا شعریت درآمد نہ انت۔ سید اگاں مہ بوتیں، من برے برے جیڑاں بہ گندے من رداں، منا چی بہتر یک مردمے اے گپ ءَ جیڑت کن۔ اگاں سید مہ بوتیں، بوت کن چوش ہم بوتگ ءَ کہ انچوش کہ مئے میوزک، انچوش کہ مئے زیمل چہ مئے دست ءَ شتگ ءَ، بگندے مئے شعری ربیت مئے دست ءَ چہ بشتیں ءُ ما دگہ ربیت بزرتیناں ءُ وتی بزانتیناں۔ نوں کہ سید ءِ اصل مارا سید ءِ پوریں عمر ءَ، پوریں بلوچی زبان ءَ ءُ پوریں بلوچی لبزانک ءَ تا ہستیں ءُ ہست بات سید ءِ منوار بوگی کہ سید ءَ بلوچی لبزانک ءَ را آئی ءِ جند ءِ دودمان ءَ گوں، جند ءِ روایت ءَ گوں، جند ءِ ربیت ءَ گوں نوک کتا ءُ دیما برتا۔ بلے بدقسمتی ما یک چیزے ایڈ کنیں، بدقسمتی مئے ایش بوتگ کہ مئے نگد ءَ اصل ءَ گوں سید ءَ گوں ناروائی کتا۔ مئے نگد ءَ ما بنیاد ءَ چہ گوشاں، یک ایش کہ نگد ءِ روایت ہم مئے کرا سک باز نوکیں، کوہنیں روایتے نہ انت، بلے ہمینچو کہ سید ءِ سرا ممکن ہے داد صاحب گوں ما اے گپ ءَ تپاک مکن، بلے منی اندازہ ایش کہ آئی ءِ ہم ضرور لیکہ بیت۔ مئے نگد ءَ اصل ءَ سید نہ ونتا۔ نہ وانگ ءِ منی مطلب ایش کہ کلوز ریڈنگ آف ٹیکسٹ، مطلب تہچاری ءُ تہماری نہ کتا ءُ سید سرگوز کتا، دیما شتگ۔ شاعری ءِ حوالہ ءَ من گپ جنگا۔ سید ءِ شاعری ءَ مئے نوجوان یا کہ مئے نوکیں مردم ونت نہ کناں، بلکہ مئے نگد ءَ وتا اے وڑ تا گوشتا کہ سید شاعری کنگ ءَ نہ انت، تہنا بلوچی ءِ گرانیں گرانیں لبزاں چلگ ءُ نزارگ ءَ انت۔ اینچکیں مزنیں ازمکارے، بلوچی زبان ءِ مستریں ازمکارے گوما اے وڑیں جملہ، اے وڑیں اسٹیٹمنٹ دیگ وت بلوچی زبان ءِ گوما یک ناجائز ءُ ناروائی۔ اے مئے نگد ءَ بنیادی صورت ءَ سید یلہ داتا۔ سید سرگوز کتا ءُ پدا دیما جمپ جتا یا کہ دیما شتگا ءُ پدا پشتا نچارتا۔ ممکن ہے دیما نگدکارے یا نگدکارے سری، دانائیں سری، پدا دوبارہ اے معاملہ ہاں بیاری دیما مئے مردمانی کرا کہ سید کسانیں شاعرے نہ انت یا کہ پرواز صاحب جاگہ گوشی ما بلے من اعلان گوشی سید نہ مزنیں شاعرے نہ کسانیں شاعرے، سید درمیانی درجہ شاعرے۔ یا اینچکیں مزنیں شاعرے آیا، اینچکیں مزنیں ازمکارے۔ اولی گپ وش کہ ما مرد زبان ءِ ہما کچ ءَ نہ رستیں، لیول ءَ نہ، نگدکار لیول ادا انت، سید لیول ادا انت۔ نگدکار چو سید ءَ چاری، چما آزمانک ءَ چاری، گڑا سید درگیجگ نہ بیت۔ نگدکار ءَ اگاں سید درگیجگی انت، گڑا سید ءِ ہما کہ لسانی ٹریٹمنٹ انت، ہما کہ ازمی ٹریٹمنٹ انت، وہی برابری ءَ کم سے کم بہ، اگاں برز ءَ شت نہ کن، برز ءَ روگ سک گرانیں کارے۔ سید ءِ زبان ءَ تو انچو باز جیڑت کنے، انچو کہ داد صاحب گوشگ ءَ کہ لبز ءَ بہ نہ دوئتا، سید ءَ ہر وڑا کہ، مطلب، شاعری بنیادی صورت ءَ چی یے؟ شاعری بنیادی صورت ءَ لبزانی خوبصورت یا کہ زیبائیں رد ءُ بندے نا؟ کماہگے نا، بلے اے کماہگ ءَ مزنیں ازمکار اے زانت کہ کجام گال، کجام گال ءِ دیما بیت یا کہ کجام گال ءَ دگہ گالے ءَ گوں مناسبت بلوٹ، نوں ازم مزن بیت۔ سید ءِ اے کمال تنیگتا درجنگ نہ بوتہ۔ سید ءِ کسانیں کسانیں معاملہ، ازمی کہ تہ ءُ اندری معاملہ، مثال طور ما کس ءَ سید ءِ ترکیبانی سر تنیگتا گپ نہ جتہ۔ حالانکہ ہمینچو ترکیبی تجربہ کہ سید ءَ بوتہ، بگندے مارا اے تجربہ دست مہ کپاں دگہ جاگے ءَ۔ بلے اے معاملہ ہم ما کسا سید نہ چارتا، سید تہا نہ چارتا، یا گوں سید تہچاری نہ کتا، سید تہماری نہ کتا، سید شاعری کلوز ریڈنگ آف ٹیکسٹ ما نہ کتا سرگوستگ۔ سید ءِ دل لوٹی کہ ہمے یکیں سرحال ءَ ما گپ بجنیں، مئے باز وہد کہ یکیں سرحال زرت کن، بلے چونکہ ما مئے سرحال انچیں کہ سید ءِ سجہیں کاراں ما کم کم ءَ فوکس بکنیں و شمئے گوشداروکاں دیما بیاریں۔ نگد ءِ ذکر بئیگ ءَ، و نگد ءَ چہ من یاد ات کہ سید ءِ ہم یک کتابے ءَ چکاسینگ کہ سید ءِ نگدی نبشتانک آئی نام ءَ۔ سید ءِ نگد، سید ءِ لیکہ چی ایں نگد ءِ؟ سید لبزانک ءَ کجام حساب ءَ ساچشت ءَ یا تخلیقی ادب ءَ، آئی ءَ کجام حساب ءَ چاریں؟ جی، ڈاکٹر صاحب۔ ایش کہ ڈاکٹر شاد صاحب ءِ گپ سرا من گپ بکناں کہ بلوچی ءَ چنائی کسی سرا کار نہ بیتگ۔ اے 70 سال ءَ کسے نہ عطا شاد سرا کار بیتگ، نہ سید ہاشمی ءَ، نہ گل خان نصیر ءَ، نہ امام حسین عنقا ءَ۔ تو ٹھیک ہے، مئے کرا نگدکار یا شرگدار نام و ہست انت، بلے اے وڑیں چیز مئے کرا دیم ءَ نہ اتکگ۔ اے ما بلوچی ءِ اصل ءَ چی کہ اے جتائیں تب ءِ مردم باں کہ اے ردا کار کننت۔ مطلب سید ہاشمی گوشی کہ اے منی تجربہ ءِ گپے، پی ٹی وی علی دوست ما دوئیں نشتگ، یوسف گچکی صاحب واجہ نشتگ۔ تو آئی ءَ را بھی اے گپ منا جا کہ گوشی کہ صاحب ٹھیک ہے، شریں مزنیں شاعر، بلے آئی ءَ وتگڑیں الفاظ آورتا۔ یکیں مسئلہ مئے کرا اے بیتگ کہ آئی ءَ را نہ زانتگ کڈو چیا گوشاں، پیلم چیا گوشاں۔ تو آئی گوشت اے وتگڑیں کسے الفاظ آورتگ انت، یا کہ وتی علاقہ ءِ زانتگ انت، اے نہ زانتگ انت، سرپد نہ بیتگ۔ اے زمانگ ءَ چہ بہتامے آئی سرا بیتگ، دومی آئی را رجعت پرستی ءِ نام اوں دئیگ بیتگ۔ اے کشی کہ مئے ادب ءِ توکا ترقی پسندی کسے باز زور ءِ گوما کسے اتکگ بیتگ۔ و غنی پرواز ءِ بنیادی بحث کہ ہمے بیتگ کہ چو میر درد ءِ پیمیں شاعر ثابت کنگ ءِ کوشش کتگ۔ سید ءِ ناکہ سرا بستر وتنا۔ سید ءَ گوشی کہ انگر ترونگل پرتکگیں بیر ترامپنی ترمپ ءَ یلا دئے۔ اے مردک ءَ جاگہ نہ اوشتاتہ۔ پدا و دیمترا کستے روئے باز کمال کا۔ پدا اشی کہ رند شاعری ءِ پوہ بیگ ءِ واسطہ بلوچی زانگ اژدری اِنت۔ ما ہر وقت سما باں کہ سید ءِ وانگ ءِ واسطہ کہ مردم بلوچی مزان تو سید ءَ چون مانا کن، سید ءَ چون کسے گیشگیوار کت کن یا چون آئی سرا نگد نبشتہ کت کن۔ اژدری کہ مردم بلوچی بداں۔ پرچہ یک ایشی کہ آئی تاریخی شعور سرا ہم گپ جنگ، اے یک اہمیں نکتے کہ انچو کہ کسانیں مدتی ءِ تہا پدا اے زمین ءَ چہ جتا بئیگ آئی محکمتریں چیز کہ ایدگہ مردماں چہ اے گستا کاں آئی تاریخی شعور انت۔ سید ہاشمی۔ اور نقد تو آئی باقاعدہ اولی پیپر کہ آئی نبشتہ کتا چکاس کستے بیتا آئی ناما۔ آئی توکا آ نقد کمو تعارف کنگ ءِ کوشش کا۔ دومی وتی نمدیاں چہ چندے چیز آئی درا بیتیں۔ آ گوشی ادب کستے تئی داخلی اندری توار انت۔ سید گوشی۔ سید گوشی کہ منی گوما کدی اے نہ بی کہ من دگرے پرمائش سرا شعر نبشتہ بکناں، بلکہ منی توکا وت کستے منا را یک چیزی سما بی، ما نبشتہ کسے کناں۔ دومی سید ءِ نکتہ ایشی کہ تنقید تہا باید ما مردمانی ذات و ذریات سرا گپ مکناں۔ اے دو نکتہ آئی ءِ۔ سیمی آ مستریں چیز بنگپ ءَ چہ، پکر ءَ چہ گیشتر زبان ءِ نیمگ ءَ، زبان ءَ چارگ ءِ کوشش کن کہ آ بلوچی اسٹرکچر تہا ایں یا بلوچ اشتات بزاں امام حسین عنقا ءَ بگرے تاکہ کسے تو بیائے کسے ملک سعید دہوار ءَ، اے درائینانی زبان ءِ سرا کسے گپ جنگ ءَ۔ یعنی باقاعدہ سید ہاشمی ءَ ما شرگدار نہ گوشیں۔ اے شروعاتی زمانگ ءَ ما ایشاں تذکرہ و تبصرہ ءِ توکا ہوار کنیں کہ آ زمانگ ءَ ایشاں الس ءَ اے تاکاں کسے نبشتہ کسے کتگ ات۔ چو نہ کہ باقاعدہ آئی ءَ را یک تھاٹے، یک دبستانے بوتگ آئی بنیاد ءَ۔ البتہ ہمیشی تہا چہ اے دو گپ زانگ باں کہ یکے آرٹ ءَ را داخلی توارے سرپد بیتیں اور دومی آ اگاں چیز ءَ را چاری تو زبان ءَ را ارزشت دنتیں اور سیمی کسے بلوچی راہبنداں چہ اے گپ واکب نہ بوگ، اے آئی ءِ شرتریں چیزاں کہ چہ تہا سوال پیداک انت۔ سید ءِ باز کسیں کار انچیں انت کہ ما آئی دیوان ءَ ظاہر بیت کت نہ کناں، و نقد ءِ بابت ہم بازیں سوال است انت۔ و مارا فرمانے ہم دئیگ بیتگ کہ وہد کم انت و ما گڈی جست ءَ بکنیں و دیوان ءَ آسر بکنیں۔ سید ءِ پولکاری و فلم و دگہ بازیں کار است انت کہ ما گچین کت نہ کنیں کہ کجام یہ جست ءَ بکنیں۔ بلے چونکہ ڈاکٹر ءِ کار، ہما کہ کار من دیستگ انت، من پولکاری بابت ءَ جست بکناں کہ سید ءَ بلوچی ءِ بتل، چاچ و درستاں چہ مستریں آئی ءِ کار انت کہ آئی ءَ ملا پازل ءِ درگیتکگ و مئے کرا نہ تہنا ملا پازل ءِ شئیر درگیتکگ ہم چدا چہ شتگ، بلکہ آئی مانش ہم ظاہر نہ بیتگ، آ ہم پچ جتگ و پدا بندائینتگ۔ تو سید ءِ پولکاری ءِ بابت ءَ شما چی گوشئے؟ سید ءِ پولکاری ءِ حوالہ چہ پیش ظاہر ءَ پرمان پرگ کہ اتکگ گپ کم کنگی یا دیوان ہمدا چہ آسر کنگی، بزاں پرمان اصلا مئے سر اتکگ کہ دیوان آسر کنگی، بلے یک دو گپ ءَ مختصراً مزنیں موضوعے، اے ہم سکیں مزنیں موضوعے۔ سید ءِ چونا ہر موضوع ءَ دست جنے، ایک گھنٹہ کہ رستہ، ایک گھنٹہ یک ایشی کہ ما بنیاد ءَ چہ اے ہمے کہ تھیم ایر کنگ بوتگ کہ سید ءِ ازمی قد و بالاد، گڑا اے ماہانی ڈسکشن اے یا سالانی ڈسکشن اے، گھنٹہ اے نہ بیت۔ بلے پولکاری ءِ حوالہ ءَ ما یک یک گپے گوں شما اے کناں کہ سید بلوچی ءِ اولی پولکاریں کہ آ فیلڈ ورک، فیلڈ ورک ءَ روت۔ ہما جاگہ کہ مئے کرا گیشتر پولکار، مارا درستاں ہوار بکن، ما پولکار یک کوٹی ءَ ننداں، بیٹھکی ءَ ننداں یا لائبریری ءَ ننداں، وتی پولکاری ءَ کناں، بلے سید ءَ ہما، مثلاً ترا اگاں پہ ڈکشنری ءِ واسطہ ما چوش کہ سید گنج سک باز ونت ءَ، من گمان بوتگ کہ گیشتریں لبز ایگریکلچر ہیج ءَ۔ دنیا ءِ مستریں ہیجاں چہ یک ہیجے۔ گیشتر لبز، پدا من گوشتہ بھئی مردم گوادر ءِ کیچ ءِ یا کہ ہما دمگ کہ اود ءَ ایگریکلچر دمگے یا کہ کشت کشاری دمگے، آہانی ارتی ارتی لبزاں، مثال طور کنٹگی نائے کنسپٹ ءَ زانتے۔ گڑا ایشی مطلب ایش انت کہ مرد ہر جاگہے شتہ نشتہ، گوں ہما پڑ ءِ مردماں گوں نشتہ و ہمودا ہما چیز در جتگاں۔ اے نہ انت کہ دور ءَ چہ بازیں چیزے کہ تو دگہ کہ جست کنے، بازیں ریفرنس غلط باں، بلے تو ہما زمین ءِ ہما جاگہ ءِ سرا کہ وت روئے چارے، آودا ترا چیز گیشتریں تچکیں رنگے ءَ دست کپاں۔ مستریں ریسرچ منی دلا ڈکشنری انت سید ءِ کہ آ ہم ما آئی ءَ را ریسرچ لیکسیکوگرافی ءَ گار، بلے ما آئی ءَ را سید ءِ پولکاری ءِ تہا ہوار کناں۔ دومی شاہ لچہ کار انت۔ شاہ لچہ کار ءَ تو اگاں کمپیریزن بہ کن ئے ایندگہ سید ءِ سر بوتگیں کارانی، گڑا شاہ لچہ کار ءِ شاہیم ءِ سر گرانتر بیت۔ گران، بلے شعر کم، بلے شعر ممکن ہے کمتر بہ باں، بلے شعرانی ایتھنٹسٹی ہے نا، ریسرچ توکا یک معاملہ ہے، ایتھنٹسٹی ہے، پکا کنگی۔ آ پکائی ترا سید ءِ گورا، سید ءِ پولکاری ءَ ترا آ پکائی دست کپنتیں، دگہ پولکارانی گورا ممکن ترا رنگ دست کپنتیں۔ مئے دیوان ءِ وہد و پاس و آسر بیگ ءَ، بلے یک جستے ڈاکٹر صاحب ءَ ہمے کنیں کہ سید ءِ آ رنگ ءَ کہ سید ءِ سر کار کنگ لوٹی، مئے لبزانک ءَ آ وڑیں مزنیں کار نہ بیتگ۔ ناں کہ استیں چوشیں ندکاراں، مئے نبشتہ کارانی کرا چوشیں مزنیں کتابی صورت ءَ چندے کاراں چہ اندر ءَ چوشیں مزنیں کار نہ بیتگ و ناں مئے ادارہاں چوشیں کار کتگ، اکیڈمک ادارہاں و لبزانکی گلاں۔ منی داسا گوں شما جست اش انت کہ سید ءَ گیشتر درگیجگ و زانگ ءِ واستہ ہمے ادارہ و ہما ندکار کہ ہمے کاراں گوں ریلیٹڈ انت، آ چی بکناں؟ منی ہیال ءَ کسے اولی کار سید ہاشمی اکیڈمی ءِ بیت کہ برے اے زانگ بہ بیت کہ اے مرد ءِ ہمے ڈائری کہ است کوا بیتاں، اے درگیجگ بہ باں۔ پرچا کہ ایوکا ڈائری کسے نہ، اے وقت ءِ زمانگ ءِ درائیں تمامیں کسہ آں۔ اے آئی ءَ را سرپد بئیگ ءَ مارا باز کمک کناں۔ سید ہاشمی ءِ سلسلہ ءَ، سید شناسی ءِ سلسلہ ءَ، سید ہاشمی اکیڈمی کسے بلوٹی کسے مجلہ ءَ ہم ہر سال کشت کت کن۔ تو سید ءِ سرا سیمینار کنگ کسے لوٹی و آ پیپر کتابی رنگ ءَ دیما بیاینت۔ پرچہ ایوکا صبا دشتیاری ءَ را دو کتاب ءِ کار کسے کتا۔ یکے آئی ءَ رد و بند کسے داتا۔ اے دگہ مردمانی نبشتانک بوتگ، آئی توکا ہم سید ءِ سرا یک شرے ہم نبشتانکے ترا نہ رسیت۔ دومی آئی فن و شخصیت سرا اکیڈمی ادبیات ءَ آؤں یک تعارفی پجاری کتابے کہ سید ہاشمی کئے، چوئی کتگے، چی نبشتہ کتگے، آئی ءِ اولی کتاب۔ سید ہاشمی باز مشکل ایں، گران ایں، آئی واسطہ پمشکا بلوچی زانگ ہم ہژدری بی۔ ما اے گپ کو کہ آئی شاعری سرا گپ جنگ ءِ واسطہ کہ شاعری مارا علم بہ بی۔ پرچہ کہ سید ہاشمی ءَ را یک نیمگے کلاسیکل اسلوب ءِ گون ایں، آ ملا پازل ءَ چہ باز اثر مند ایں۔ دومی مزنیں آئی ءِ خوبی کہ ما آئی ءَ ماڈرنزم، مشرقی ماڈرنزم ءِ توکا ہوار کناں، آ وتی عہد ءَ چہ ایدگہ مردماں انکاری ایں، چونکہ غالب کن، چونکہ بیدل کسے کنت کہ سید ہاشمی آیانی انداز ءُ اسٹائل ءَ نبشتہ کنگ ءَ نہ انت۔ اے انکاری بوگ آئی ءَ را مشرقی ماڈرنزم ءِ توکا ہوار کسے کنت۔ سیمی ایش کہ مئے یاد ءِ توکا ڈاکٹر صاحب ءَ بھی گپے جت، منی وتی تجربہ بیتگ کہ سید ءِ سرا گپ جنوکیں مردماں سید ءِ کتاب نہ ونتگ انت۔ مثلاً انچوش کہ بواننت ء، سرسری بواننت ء یا راگوزی بواننت ء، نازک فکشن ء سرا گپ جنوکیں منیر بادینی ء ہم نازک نہ ونتا، ایشی ء چہ مستریں المیہ چی بیتا؟ کہ یک رواجے بہ بیت کہ ما یک زبانی ناول کسے نبشتہ کنگ ء تو منا معلوم بیت من پشت ء چی نبشتہ کنگ ء۔ سید ء مصری افورزم سستگیں دستونک، آئی بارہ آ زمانگ ء 71 ء عبداللہ جان جمالدینی ء کہ چاپ بوتا، مردم خلیل و خلیل جبران ونتا انت۔ تو آیاں سما نہ بوت کہ طہا حسین ہم یہ تجربہ کتا۔ سید ہاشمی طہا حسین مصری گورے اسکالر ہے۔ ہمکرے بلائیں عاشقی بیتا کہ ملا حافظ ابراہیم آئی لقب کسے طہا حسین داتگے۔ سیاہگ راست نویسگے نامدات ہم ہمائی نام ہے۔ تو مصری افورزم ہے کہ آئی را یہ تجربہ چہ کہ مثل چون بھی نا کہ یہ چیزیں قول نہ گوشتن بھئی تار دنیا توکا مصرا چہ بندات کسے بیتا۔ فرانسس بیکن ء ایشی تجربہ کسے کتا، ٹیگور ء ایشی تجربہ کسے کتا، بلے مئے کرا نہ وانگ ء سبب مردم اتکگ ایشی خلیل جبران ء پیمیں لہتے چیزاں ایشی ء را آورتگ دیما۔ ٹھیک ہے، یہ علم نہ بوگ ہم مردم ء سرا کار کنگ ء ترا نئیلی۔ شاعری کہ سید ہاشمی وانے تو وتی شعری روایت ء پشتا چہ صحیح بہ بہ۔ آشنا بہ بہ کہ سید ہاشمی کجا چہ آئے گئے، چہ تنہا یک مردم پیداک نہ بی۔ کسے تنہا ایوکا کسے بنلا دیم کنوک نہ بیت۔ آئی ء پژدرا بازیں مردمانی عکس و فوٹو باں کہ آئی توکا مردم آئی خوبی ہمائی کہ پدا وتی گیشینی اور جتا کسے کنت۔ یا مثال طور پر سید ء نثری کتاباں بہت شریں شریں مردم ء جست میں میرگند نہ ونتا مردم۔ یکے گوشی مزنیں ٹائمے چہ پد چاپ نہ بیتگاں۔ نی کہ پدا کسے چاپ بیتگ ء نی مئے مردمانی کرا وہد نیست انت، بلے ہما کہ رائٹر ء ادب ء گوما اے بندوکی ء یا کہ آ وانین ء تو آ و اشانا کسے بایدے بواناں۔ سید ہاشمی ء بارہ ء گیشتر اشکتگیں گپاں ہر مردم آئی ء بارہ ء رائے داں، آ اشکتگیں گپاں دیوان ء اشکتگ۔ اگاں اے رد کنگ ء ہم اے منی گوما باز بر ء بیتا، چی نازک ناول نہ انت، گوشت چون ناول نہ انت؟ نی آ مردم آ دیر چی تو ونت گوشی نہ پلانی ء گوشت۔ بلوچی ادب طریقہ پلانی ء گوشت چلا کہ پلانی ء بڈ ہے۔ ٹھیک ہے نا؟ آئی شاعری کہ نہنگیں درد غم ء اتنے مزنیں شاعر بلوچی ء نے کہ غم آئی ء را دوست بہ بی۔ عطا صاحب باز برا کہ غم ء ترسی چی ہدائے داتگیں زندہ بہ بر تو وارا ما۔ سید گوشی، زندہ منی ساٹی چشیں درد نہ گنداں۔ یا نہنگیں درد منا پیچاں و درد من پیچاں۔ درد و بالکل یک انچیں فلسفہ ہے آئی کرا کہ آ گوشی کہ اے کہ دنز کہ درد چست بوگے، اے خوشبخت کئے کہ آئی نزیک پیدا کی۔ اے نقطہانی بنیاد سید ء کسے چارگ بیت۔ کہ آ تو اگاں بے سوب، تو اگاں دلپروش ئے، من دلپروش نیاں، دل منی پرشتیں چو ستبر پرشتیں۔ مہربانی۔ ما وتی مہمانانی منت ء گریں کہ آیاں تو مئے تنگی انگہ برجاہ انت، بلے دیوان ء وہد پاس ہلاس بیتگ و شرفمنداں شمئے ہم منتوار کہ شما پہ وہد و تامل مئے دیوان گوش داشت۔ و اے دیوان انگہ آسر بیت۔ History maker Balochi.